الله ولي مال عالم جو ڌڻي، اول الله ولي مال عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سين، قائم آه قديم، والي واحد وحده، رازق رب رحيم، سو ساراهه سچو ڌڻي، چئي حمد حڪيم، ڪري پاڻ ڪريم، جوڙون جوڙ جهان جي. سائين به سدائين ڪرين مٿي سنڌ سڪار. سائين به سدائين ڪرين مٿي سنڌ سڪار. دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. سڀني ڏسندڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، اڄ آچر جو ڏينهن هجي، موڪل جو ڏينهن هجي، اوهان سڀنين کي ڀليڪار هجي. ها پر جيئن موڪل ته هجي، اسڪول کان موڪل هجي، ٻالڪ گهر ۾ هجن، استاد به گهر ۾ هجن، ان سان سلهاڙيل هجن، پر ڪي ٻالڪ جيڪي هجن اهي پنهنجي اسڪول جي تياري ڪندا هجن، استاد به ڪندا هجن ضرور، پر ڪلهه کان جيڪو هيء مينهن جي هلي ته ڪڏهن ڪراچي وسندو هجي ته ڪڏهن نباب ساهه وسي ته ڪڏهن ڏسندا هجو مورو وسندو هجي ته رات حيدرآباد ۾ وڏو مينهن وسو هجي، يڪو مينهن وسندو هجي ته انهي مينهن وسندڙ ۾ پوء جيڪي ڪارونجهر هجي، ڪاڇو هجي اتي به مينهن وٺو هجي. ته مينهن وٺڻ سان اسان وٽ خوشحالي ته ضرور اچي، پکي، پکڻ، وڻ، ٽڻ خوش ٿيندا هجن، پر ماروئڙا اهي جيڪي آڻين ۽ چاڙهين، اهي هن موسم ۾ ڏاڍا ڏکيا ٿيندا هجن ۽ حڪومت جيڪا هجي ان به اهي ڪوششون ڪيون هجن ته سڀن کي جيڪو هوشيار ڪيو هجيس ته مينهن جيڪو ايندو هجي ته انهي جي بچاء کان جيڪي عام ماڻهو لاء اپاء ورتا ويندا هجن ته جيئن پاڻي وقت سر نڪري ويندو هجي ته ڪنهن کي پريشاني نه ٿيندي هجي. سو اها ڳالهه هڪڙي سجاڳي واري سٺي به هجي پر انهي تي اهي سڀ قائم رهن، ورڪر سڀ جيڪي به هجن ڪا مشڪلات ڪٿي نه اچي ته اها بهتر ڳالهه هجي. باقي جيڪي اسان جا ماروئڙا، سانگيئڙا، جهانگيئڙا هجن، آڻيون ۽ چاڙهيون واري جيڪا ريت هجي، پوء هن موسم ۾ مينهن پوندو هجي، مزدوري نه لڳندي هجي. ڪم ڪار نه ڪري سگهندا هجن، پوء اهي گهر ويهي ان موسم کي ان حساب سان خوش مزاجي سان نه ڏسي سگهندا هجن، اهي ان پنهنجي سوچ ۾ هجن ته اڄ ٻچن جو گذر سفر ڪيئن ٿيندو هجي، اڄ ڪيڏانهن ويندا هجون، پر چوندا هجن ته اهو ڪندا هجو جيڪو مينهن وسندي ڪم اچي. سو ابا ان مان ٿورو ٿورو، پوء گهر جو وڏو هجي، گهر جي اسان جي ادي وڏي هجي، ڀيڻ وڏي هجي، امڙ وڏي هجي، اها اهو ڪندي هجي جو مينهن وسندي ڪم اچي. پوء ڀٽائي سائين وري انهن لاء ڇا چيو هجي ته، جن وٽ ڏاند به نه هجي، جن وٽ گذر بسر به نه هجي، آڻيون چاڙهيون توڪل واري زندگي گذاريندا هجن، انهن لاء ڀٽائي سائين ڇا چيو هجي ته، جنهين ڏاند نه ٻج، تنهين پڻ تنهنجو آسرو. جنهين ڏاند نه ٻج، تنهين پڻ تنهنجو آسرو، پوء اڀارين سج، اول ڏين انهن کي. ته پکي پکڻ ابا اهي به ڏسو هن مينهن ۾ ڪيئن اتي وڻ تي ويٺا هجن، آخر ۾ هوا لڳي کنوڻيون ٿينديون هجن. سو اها مالڪ جي هڪڙي پنهنجي ترتيب ڏنل انهن جي هجي. ته نه زمين هجي، نه ڪا مزدوري ڪن، نه ڪو کپائيندا هجن، پر مالڪ سائين ڏسندا هجو انهن کي ڪيئن، ڪهڙي ذريعي اناج ڏيندو هجي ۽ اهي به کائيندا هجن، وري ٻچا به پنهنجا پاليندا هجن، سو مالڪ کي بس ٻاجهه پوندي هجي، اهو مالڪ سڀني ڏي ڀلائي ڪندو هجي. ڪوشش اوهان ڪندا هجو، باقي مالڪ سائين بهتري ڪندو هجي، سو روزگار، روزي ڏيڻ وارو اهو منهنجو مالڪ هجي، باقي ته جيڪو مينهن وسيو هجي، وڻ ٽڻ ڏسي ڏاڍي خوشي به ٿيندي هجي، بهاري ٿيندي هجي، سنڌوء کي سير ائين وهندي ڏسندا هجون ته به خوشي ٿيندي هجي، پاڻي اچڻ سان زندگي هجي، پاڻي ايندو هجي ته اسان جي زمين جيڪا هجي اها آباد ٿيندي هجي، پاڻي نه هجي گرمي بنجر. لڳي پئي هجي ڪه ماڻهو پنهنجي پگهر ۾ ٻڏو پيو هجي، هاڻ ڀلا اهو هجي ڪه ٿوري گهڻي موسم صحيح ٿي هجي، هاڻ ماڻهو کي جيڪو هجي وڻندو هجي پنهنجو پاڻ، پنهنجي جند، کاڌو پيتو، ڪپڙو لٽو ماڻهو کي وڻي، باقي رڳو هيء ڪار هجي ته اها به ڀلائي ٿي هجي. هونء ته سڀڪو چئي ڪه مالڪ سائين وسائيندو هجينس، اڄ صبح جو ائين ڏسان ته دوست لکندا هجن سوشل ميڊيا تي ته مالڪ سائين رحم رحم ڪندو هجي، پنهنجي ٻاجهه ڪندو هجين، ڪلهه کان هلندو هجي اڃا تائين مينهن وسندو هجي. ابا اهو مالڪ سائين جو نظام ٺهيل هجي، جتي جيترو وسڻو هجي اوترو وسي ويندو هجي، پر دعا به ان کان گهرڻي هجي، ٻاجهه به ان کان ته پنهنجا اجها جيڪي هجن، اهي هميشه اجهن کي پنهنجن کي ڏسي اوڙو ٺاهي ڇڏيندا هجو ته جيئن پنهنجا ٻچڙا به جيڪي هجن، جيئن پکي پکڻ وانگي پنهنجن ٻچن کي قابو ڪندا هجو، انهن کي هن جھڙي ڀلي ڦڙين کان کڻي تڪليف. مينهن وسندو هجي پر اوهان جو اجهو اهڙو مضبوط هجي ڪه رات جو سمهي ننڊ ڪرو. باقي ائين ته نه هجي ڪه مينهن جي اڃا مس ڦڙي پوي سڄي رات ماڻهو جي حويل ۾ هجي پوء ان زندگي جو به مزو نه هجي. مالوند ماڻهو به توڪل تي هلندا هجن، اهي پنهنجي مال جا منهه نه ٺاهيندا هجن، جن وٽ ٺهيل هجي ته اهي پرسڪون هجن. هينئر جيڪي وري واڙا هجن شهر ۾، اتي ڏسندا هجي اهڙي ڪچڙ هجي، اهڙي ڪچڙ هجي. ڍونڍ لڳو پيو هجي. ها، ته انهن لاء به اهو هجي ته اهڙي جاء تي واڙو ٺاهيندا هجو، اهڙي جاء تي ڪچڙ، پوء سمجهو اهو کير اچي پوء جهڙو اسان سڀ. ڏٺي اڻ ڏٺي تي پوء هلي وڃي پر اتي حالت ڪهڙي هجي اهي سڀ شيون صفا. پر کير ۾ هونئن ئي به هاڻي وري ڪهڙو اصلي صاف اچي. هاڻي اها نئين ڪوئي فيڪٽريون کليون هجن پنهنجو کير پاڻ ٺاهڻ واريون. اڳي مينهون کير ڏينديون هجن هاڻي فيٽڪريون ڏينديون هجن. هاڻي اهي گهر ۾ هاڻي وري ان پلاسٽڪ مان ڪڍي اهو ٺاهي ڇڏين. سو ابا انسان جو پيٽ ڀرڻ جو نه هجي، انسان پاڻ کي سائنسدان سمجهي اهي سڀ شيون ٺاهي. پر اهو نه سوچيندا هجو ته اهو سائنسدان جو ڪم نه هجي، اهو ٻئي جي زندگي سان کيڏڻ جو ڪم هجي. ڪجهه رحم ڪندا هجو. سو اهو زهر به جيڪو هجي وڪڻي اوهان پنهنجن ٻچن کي کارائيندا هجو. سمجهو اوهان پنهنجن ٻچن کي به اهو زهر کارائيندا هجو. جي اوهان اهو سوچو ته اسان ناڻو ڪمائيندا هجون، اهو ناڻو نه ڪمائيندا هجو. اهو اڳتي هلي وري اوهان جي لاء اوهان جي ايندڙ نسل لاء وڏو ڏکو ٿيندو هجي، ڇو ته مالڪ جي پڪڙ وڏي ڏکي هجي. ڪرو اوهان، ڀوڳي اوهان جو اولاد، ته پوء ان اولاد کي به هجي ته اهڙا پنهنجا جي اگر ڏسو گهر جا ڀاتي والدين ته انهن کي چوندا هجو ته اهڙو ڪڌو ڪم نه ڪندا هجو، اهو زهر نه وڪڻندا هجو. حلال کائيندا هجو، حلال ڪمائيندا هجو، ان ۾ زندگي هجي. هي زندگي ته ائين هجي چار ڏينهن جي چاندني ان کان پوء وري انڌيري رات هجي سو ماڻهو کي زندگي ڇڏڻي به هجي اهڙو ڪم ڪرو ڪي زمانو چوي واه ادا واه رامڻ واه جو هجي. ها رامڻ کي ڇڏيندي هجي پاڻ هو ڀلا ٿيندا هجن رامڻ جو مثال کي ڇڏ اسان ڪجهه ئي نه هجون جيڪي پاڻ کي باقي جيڪي پاڻ کي ٻيو ڇا هجون اسان ته پاڻ کي ڪک برابر به سمجهون اهو ته هجون پر مثال ڏبو هجي ائين معنيٰ توتي مون تي هن تي هن تي عقل هجي ئي ڪونه پوء هاڻي ائين ته چوندا هجن راڌل به هن ويچاري کي مٿي ۾ لڳي هجي نه ته ماڻهو ويچارو ڪهڙو هجي ها پوء صحيح هجي اهو به مثال هجي پوء اهو مثال ائين ڏيندا هجن مثال ته پاڻ کي چڙ لڳي ئي نه. ها بس پوء اهو پهريون دفعو هجي ايوارنٽ ڏيڻ جي لائق هجي. وارو ڪندو هجي. ها ايوارنٽ ٺهرائيندو هجان بيهه. اهو گهڻي وارو ٺهرائين. ايوارنٽ هجي پوء اهو چوندا هجن ته انعام ڪهڙو به هجي ها. نه ايوارڊ وري جيڪو هجي پوء وڳو هجي ها ڪا هي نڪ جي ڪا بولي هجي ڪو ڪن جو ايرنگ هجي ڪو ٽڪو هجي ڪا نٿ هجي. نه مائي پوء جهڙي هجي تون ڀلي هجين سون جي ٺهيل هجين تون ۽ اهڙي ڀلي هجين جو سون مان ٺهي آئي هجين. بس ڀلو اهو چپرون ٻڌي سون جون ٺهيل هجي. ها بس ائين سمجهه تو تي سون جو پاڻي چڙهيل هجي بس تون اهڙي هجين تون. پاڻي. ها. اهو ائين نه چوندو هجي چريا دماغ خراب هجي. ڇو؟ جنهن ۾ سون جو پاڻي چڙهيل هجي ڪي چور ايندا هجن. منهن پٽي ويندا هجن. نه هجي. سو اهو ضرور ان سان به هجي پر اسان وٽ ايتريون کوڙ ساريون شيون هجن، تعليم تي ڌيان نه هجي، نشي کي عام ڪرڻ تي ڌيان هجي، نشو جيڪو هجي اهو به جيڪو زهر هجي ڏينهون ڏينهن وڌندو وڃي، اها نشي جي جيڪا انهي کي اسان صبح سان جملو اهي ٻرپيا رڳو ايندا هجن ته چوندا هجي ڪو اهو نشو پتو ته ڪري وٺندا هجون. سو ان نشي پتي کان ٿورو پاسو ڪندا هجو، پنهنجي زندگي کي سهڻو بنائيندا هجو، زندگي جيڪا هجي بار بار نه ملندي هجي، اها مالڪ جي امانت هجي ۽ ان کي سهڻي نموني گذاريندا هجو. سو اهي سڀ شيون ڪرڻيون هجن، تعليم کي پهرين لمبر تي رکندا هجو، اهي ڪنيون شيون جنهن کي اسان صبح سان چوندا هجون، گهر ۾ اهو جملو ڳالهائڻ، اهو لفظ ڳالهائڻ مناسب نه هجي، اها نشي جي جيڪا لعنت هجي جيڪا ان کان ماڻهو پري ٿيندو هجي، اها اسان جي گهر گهر، اسڪول، واهڻ، وستي، گهٽي، ائين سمجهو ته اسان جي هڏن ۾ ويهي وئي هجي، اها بيماري هجي. ان سان جيڪو هجي ماڻهو جي نه عزت رهندي هجي نه گهر ۾ اهو ماڻهو ڪنهن ڪم جو هجي، رڳو ٽريڪ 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 ٽريڪ، اها زندگي ماڻهو جي ڪهڙي هجي. اهو. اهو مين پڙي هجي، اهو گٽڪو هجي، پوء به انهي جا ڏسو ته ڪهڙا نسخان ٿيندا هجن، اهو کير ڏسو ان ۾ ملاوت هجي ته اسان ڪر هڪڙي مهانگائي معنيٰ سوچي سوچي اسان غريبن جو جيڪو هجي سوچ ۾ پورو ڏينهن گذري. ڪمائون ته اسان به گهڻو ئي، ڪمائون ته گهڻو ئي، پر جيڪو نه سوئي پتي ۾ تباهه هجي ته پوء هاڻي ان ۾ زماني جو ڪهڙو قصور هجي. سو هاڻي هلندا هجون صبح سان جي آچر جو ڏينهن هجي، مينهن وسيو هجي، موسم ڀلي هجي، جناني منهنجي کي هٿ ۾ جهڙا ڦلوڪڻا هجن، نه ته هن ۾ ته بسري هينئر پهچي ويندي هجيان. هئي هئي ڪو چهرو ڪو مٺو ڪو اهو ڪو پڪوڙا ڪو اهو صبح سان رامڻ جي اڳيان هينئر رکي پڪوڙا نه کائيندو هجين، هي گلا ورتا پيا هجن. ها ها اهو تنهنجو نه منهنجو نه ٿيندو هجي، مون کي نيرن ڪرائيندي هجين. پوء ان سان گڏوگڏ هاڻي وري مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ يوٽيوب تي چينل هجي ان کي اوهان ڏسندا هجو سبسڪرائب ڪندا هجو ته ان سان گڏوگڏ وري جيڪي به رنگ هجن پروگرام هجن اهي اوهان ڏسي. ان تي ڏسي سگهندا هجو پوء رام راڌا هجي شب مهراڻ هجي صبح مهراڻ لاڏا گيت جيڪو به رنگ اوهان ڏسڻ چاهيندا هجو اهو اوهان جي هٿ ۾ هجي. سو ۽ ٻيو ته گهر ۾ اڃا به اسان جي ۾ هي مهراڻ ٽي وي جيڪو ڪٽنب هجي، هي اسان جو سهڻو اڱڻ به هجي، هي اسان جي سمجهون ته گهر به هجي، محبوب اوطاق به هجي، جتي دنيا ڳنڍيل هجي. ها ڀٽائي سائينء به چيو، محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو. هيڪڙو. محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، تني جي ويڙهي پاڻهي ايندو بادشاهه. سو مهراڻ ٽي ويء اهو رنگ رکيو هجي ڀٽائيء جي ڳالهه جيان، ڀٽائيء جي بيت جيان. سو هلندا هجون ڀٽائيء جي وائيء ڏانهن هلندا هجون ته واڳ ڌڻي تنهنجي وس، آئون ته ڪا پاڻ وهيڻي آهيان. سو اها ڏسندا هجون، ان کان پوء اسان واپس ايندا هجون، اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو، او نالي الک جي ٻيڙو تار منهنجو، آهيان نڌر نماڻي، آهيان نڌر نماڻي. مون کي آڌار تنهنجو نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. هلو. هلو السلام عليڪم. وعليڪم سلام هجي ڪير هجي ڪهڙي شهر کان بابا. زاهده بيڪو ڳڙهي ياسين کان. ڳڙهي ياسين کان پنهنجو نالڙو ابا ٻڌائيندي هجي. زاهره. زاهره ڇا حال هجي بابا ٺيڪ هجو. جي. ڪلهه فون ڪئي هجي نالو ئي نه ٻڌايو هجي چپ چپ فون بند ڪري آ جو مان ڪيڪ رکو هجي ڪلهه توهان جي لاء ته توهان سان ڳالهايان هي ڪيڪ گڏجي ڪٽيندا هجون توهان کي ڪيڪ کارائيندو هجان. مهران ٽي وي جي سالگرهه مبارڪ اٿئي. خير مبارڪ هجي اوهان کي به مبارڪ هجي هي خوشيون اوهان کي به مبارڪ هجن بابا اوهان مهراڻ ٽي وي کي ڏسو ۽ اوهان جي سڀني گهر ڀاتين کي مبارڪ هجن پوء ان خوشيء جي موقعي تي ڇا ٻڌائيندا هجو؟ هلو. جي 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 ٻڌائيندا هجو. هلو. بيت. بيت ٻڌائيندا هجو. ها بيت ٻڌائيندا ٻڌائيندا هجو. خدا جو پيارو اسان جو نبي، خدا جو پيارو اسان جو نبي. هلو صحيح. وڏو شان وارو اسان جو نبي، نبين ۾ پورو. ٺيڪ هجي بابلا ٺيڪ هجي جيتري به ڪوشش ڪرو فون ڪال ڪري اوهان شامل ٿيندا هجو اوهان کي جس هجي اهو مون کي خوشي به ٿيندي هجي ته اسان جي نياڻي اسان جي گڏڙي اسان کي فون ڪندي هجي حال احوال ڏيندي هجي ۽ وس ڪندي هجي برٿ ڊي جيڪا سترهين هجي مهراڻ ٽي وي جي ته اوهان جي محبتون هجن اوهان جي ڪٽنب جون محبتون هجن اوهان جي گهر ڀاتين کي جس هجي اوهان کي اهو فون نمبر ملائي ڏيندا هجن ته ڪاڪي رامڻ ۽ ڪاڪي راڌا سان ڳالهائيندا هجو ته ٻار کي تربيت ائين ڏيڻ کپندي هجي ته ٻالڪ گڏ ويهي اسان جي ڳالهه ٻڌندو هجي جيڪا ان جي ڳالهه. ڪڏهن نه ٻڌي هجي، اهي ڳالهيون ٻڌي سگهندو هجي ته اها ٻالڪ جي هڪڙي سٺي تربيت هجي ته ٻالڪن سان گڏ ويهندا هجو، انهن کي ائين نه ڪنهن نه ڪنهن سٺي خوشي، ننڍڙي خوشي، هيء ٻالڪ لاء ننڍڙي خوشي آهي ته فون ملائي ڪري چوندا ها ڀائي ڳالهائيندا هجو، وري هو ٻڌندو هجي ته اها خوشي سو اوهان سڀني کي گهر ڀاتين کي جس هجي جس. پر هيء منهنجي گهر جي ڀاتياڻي ڪاڏي وئي هجي؟ او راڌل! آء ڇا ڪندي هجان؟ تو هيڏانهن ههڙي موسم لڳي پئي هجي، بهاري لڳي پئي هجي، تون وڃي ڪنڊ ۾ ويهي رهي هجين جڏي. ٺهندي هجي، 2 منٽ بيهندو هج. 2 منٽ ڪهڙو اصلي بيهندو هجي جو هاڻي مان رستي ۾ هجان ويندو. چانهه چڙهي پئي هجي. ها؟ چانهه چڙهي پئي هجي. چانهه ڪڙهي تون ايستائين هيڏانهن ايندي هجين. وري هوڏانهن ايندي هجين ته چانهه هارجي ويندي هجي. هاڻي چانهه هارجندي هجي. ها. ها تون هاڻي ايندي. ڀامندي هجي مٿي. هو ٿوري ڪاٺي پوئتي سيري ڇڏيندي هلڪي باهه لڳندي. ۽ تون هاڻي اهو ڪندو هج کڻي مان هت چانهه کي ڏسندي هجان. هاڻي ڪهڙو ڀلا تنهنجو خرچ لڳي هاڻي ايندي هجي هاڻي اهي وري اٽڻ ٻٽڻ نه ڪندي هجي هن موسم ۾ ماڻهو. تون به نه هن ۾ راضي هجين نه هن ۾ راضي هجين. اسان سڀ ۾ راضي هجون. ڪيئن هجي راضي؟ هونء چوين ته چانهه ٺاهندي هجي. وري چانهه ٺاهندي هجي ته وري رڙ رڙ ته لڳي پئي هجي. فون اچيو ننڍڙي پسي. پوء ڪيڏانهن وئي هجي؟ پوء مون هن کي چيو ابا دير آئي درست آئي، چلو راڌا ڪو ڪوئي ايڪ بات سمجهه ۾ تو آئي. ها ڀلا ننڍڙي منهنجو پڇيو هجي، او ادڙي منهنجي ننڍڙي گڏڙي، سڀني کي سلام ڏيندي هجي. مون چيو ابا دير آيا درست آيا، اڇا هوا ڪي راڌا ڪو ڀي ڪوئي خيال آيا. وري ڪنهن جو خيال ايندو هجي. اهو اسان سان هاڻ ڪهڙو چانهه جو خيال اهو جيڪو آيو هجي جڏي هڪڙو ته تو به چانهه پيتي هجي راڄن ڏٺو هجي ها. ڇو؟ ٻيو باقي ڇا هجي هاڻ چانهه ته مان ڇڏي آئي هجان هاڻي اڀامندي هجي هارجندي هجي سڙندي هجي نه نه سڙي. اها هجي چانهه جي مرضي. سڙندو هجي تنهنجو وات ائين ڪيئن چوندي هجي ته چانهه. وري منهنجو وات. پوء؟ معنيٰ ڦيري گهيري وري به اهو راڌل ته نسانو. هاڻي ڦيري گهيري هاڻي ڪهڙي ڦرڻي هجي نسانو تو تي هڻڻو هجي. ڦرڻي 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 اهو ائين نه ڳالهائيندو هجي. پوء چانهه. عزت ۾ ڳالهائيندو هج مان ۾ ڳالهائيندو هج ادب ۾ ڳالهائيندو هج. مان به تنهنجي جناني هجان. ڪيڏي پيار مان سڏ ڪيو هجيم ۽ ٻيڙي ٻڏندي هو ترندي هجي. اهو پيار ۾ سڏيو هجي. اهڙو کڻي ڪاڪڙو پٽيو هجي اهو پيار هجي. او راڌل! ائين ڪري سڏيو هجي. ائين چوندو هجي او راڌل راڻي ڪٿي هجين؟ ايندي هجي منهنجون اکون ترسنديون هجن. اهو هجي پيار. اهو ائين چوندو هجي. پوء مون کي توکي به ائين هجي ته پريان او رامڻ ٺاهيندي هجان چانهه منهنجا راڻا ايندي هجان. توکي به مون ائين ئي چيو هجي پر تون چوندو هجين ڇڏيندي هج چانهه کي. ها تون ته ائين ته ڪونه چئجي منهنجا رامڻ راڻا راملا چانهه ٺاهيندي هجي تنهنجي لاء. هاڻي راڻو جيڪو هجي هن وقت راڻو نه ٿيندو هجي ان جو ٽيم هجي. ها راڻو نه ٿيندو پر راملا جيئن چوندي منهنجا ٽولو مٽولو منهنجا گڏڙا مان ايندي هجان. ها ها گڏڙو ٻيو ڇا ڇا هجي. او گولو مٽولو ٽولو. گولو مٽولو. ها ها. هاء هاء گولو مٽولو خبر ٿي ڇا هجي. ڇا هجي. پٽاٽو. ها ها ڀلي هجي پوء. پيار سان ماڻهو گولو مٽولو گڏڙو رامڻ. هل گڏڙو هاڻي ڪهڙو ٿو ننڍڙو هجي ڏيکرڙو هجي توکي مان لولڙي ڏيندي هجان ۽ ڏينهن وري ڳچ ڳائيندي هجان. هاء هاء مٿي جو سور هجي. هاڻي اهو مٿي جو سور هجي. ٻيو ڇا هجي. مٿي جو سور هجي ته پوء لاهيندي هجين چانهه کي ڏسندي هجين نه. هاڻي چانهه کي وڃي ڏسندو هجي. پوء؟ راڌل هاڻي چانهه نه ڏسندي هجي. چانهه ڇو نه ڏسندي هجي؟ بس. هو ڏسندي هجي ان کي دونهن. اهو منهنجو موڊ هاڻي معنيٰ جيڪو هجي مٽجي ويو هجي هاڻي چانهه پيئڻ تي ڪو نه چوي. او ڏسندي هجي چانهه ۾ دونهون نه پئجي ويندو هجي دونهون دونهون. دونهون ڪيئن پوندو هجي؟ دونهين جي خوشبو ٿي ويندي هجي چانهه ۾. خير هجي خير هجي اهي دونهن جون خوشبو سونگهي سونگهي ته هيڏا ٿيا هجون. هاڻي وري دونهن جون خوشبو هن موسم ۾ او مٺا. وري ان کي ٿورو عطر وجهي پيئندو هجي. ٿورو اهي پيتيء کوليندي هجي. موسم ۾ هاڻي ٻيو ڪجهه ته نه هجي، ڪهڙو حلوو يا بوندي هجي اسان وٽ پئي، اهي ريوڙيون ۽ نقل ته ٻه ٽي کڻي ايندي هجي. انهن کي ته گهڻو ٽيم ٿيو هجي، سال ٿيو هجي، سال. سال هن عيد تي وتيون هجن مون پاڻ سوچيو هجي ته هاڻي هڪڙو ڏينهن ڪڍندي هجان، انهن کي سانٽي ڪري ائين اڇليندي هجان. نه نه اڇلي جا هن عيد تي وتيون هجن، برني ۾ پيون هجن. سڄو ائين چٻڙ چٻڙ ٿي ويون هجن. چٻڙ چٻڙ گرمي جي ڪري ٿيون هجن، گرمي جي ڪري وري هي جو مند ٿي هجي اهڙي مينهن واري هاڻ ته سڄو چٻڙ. نه نه پوء هي پيتي کي کوليندي هجي، کوليندي هجي، مان ايستائين ڪلام هلايان، انهن کي مان ريوڙيون ۽ نه نقلون. نه اهو ريوڙيون ٻيوڙيون هاڻ مان ڪونه کارائيندي هجان. توهان هڪڙو اهو هي ڪلام ڏسندا هجو ته ان ڪلام ۾ جيڪي هجن سهڻا رنگ به سمايل هجن، پر ان خوشيء جي موقعي تي ڪلام وري اهڙو هجي، حميرا چريا ۽ اهو دوگانو هجي هڪڙو دوگانو، انهي کي ڏسندا هجو. انهي کان پوء اسان واپس ايندا هجون، اڃا توهان سان ڪچهريون ڪرون، هل تون ان کي ريوڙيون کوليندي هجين اهو دونهون ناچ پڄي ويو هجيس. کولائيندو هجي. Ramu Radha Ramu Radha ڇا ڪيو ري اوهان سڀني کي هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان جي پنهنجي من پسنديده پروگرام واديء مهراڻ جي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. هڪڙي فون ڪال هجي هلو. هلو السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا شهر جڙي کان مختيار علي ميمڻ. ادا ڇا حال هجي مختيار خوش هجو چڱا ڀلا هجو جهڏي وارا سڀ ٺيڪ هجن. الله جو شڪر آ رامو راڌا ڪيئن آهيو توهان ٺيڪ آهيو بلڪل صحيح آهيو. بلڪل خير لڳو پيو هجي اوهان ڏي خير هجي ڪيئن موسم هجي جهڏي ڏي مينهن جو ٻڌائين. اوهو موسم ايتري پياري آهي ڪل وسڪارو پيو موسم تمام سهڻي آهي جوراڙي لڳي پئي آهي ٿڌڪار لڳي پئي آهي جهڏي شهر جي. واه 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 ڪلهه وسڪارو ٿيو هجي ايترن ڏينهن ۾ ڪلهه ٿيو هجي. نه پهرين وچ ۾ ٿيو ٿورو ٿيو پر ڪلهه تمام گهڻو ٿيو آهي وسڪارو. ها پوء هاڻي معنيٰ ٿر ۾ به ساوڪ ٿيڻ واري هجي نه ڀا. اوهو ٿر ۾ ايتري برسات پئي آهي ٿر وارا ماڻهو تمام گهڻا خوش آهن ٽيڪٽر ڪونه ٿو ملي کيڙي لاء. واه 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 اها خوشيء جي ڳالهه هجي اوهان سڀ خوش. ڏاڍا ٿر وارا ماڻهو تمام پيارا ۽ تمام معنيٰ خوش ٿيا ويٺا آهن. واه اها سٺي ڳالهه هجي ڪاڇي وارا به خوش ٿر وارا به خوش وچولي وارا به خوش. خوش آهي ضلع ميرپورخاص خوش آهي پورو سنڌ خوش آهي. پوري سنڌ خوش هجي اوهان سڀ خوش هجو ڪيئن رنگ لڳندا هجن مهراڻ ٽي وي ڏسندا هجو. جي ها مهراڻ ٽي وي ڏسون ٿا تمام پروگرام ڀلو آهي تمام توهان جون پياريون پياريون ڳالهيون آهن پر اسان جو نمبر ڪڏهن ڪڏهن کڻو ئي ڪونه ٿا. اهو لمبر ته وري هو ڪمل ڪمل ٿورو اوهان ليٽ ٿي وڃو ڪڏهن هيڏانهن ليٽ ٿي وڃي اهو ٿيندو رهندو هجي نه. نه اهو ٿيندو رهندو هجي پر توهان چانهه پيو ته اسان کي به چانهه موڪليو. اڃا چانهه ٺهڻ جي اڃا اها ڪوشش ٿيندي هجي. جي ها ٻيو سڀ خير آهي. ٻيو سڀ خير هجي سڀني کي سلام ڏيندا هجو محبتون. وعليڪم السلام سر هڪڙو عرض آهي. جي جي. فوزيه جو ڪو ڪلام سٺو ٻڌائيندا. فوزيه جو ٻڌائيندا هجو ڪلام سڀني کي باقاعدي. سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون چوڌاري وسڪارو ٿيو هجي. سلام ڪندو هجين. وعليڪم سلام ادا خوش هجو ٺيڪ هجو. الله جو شڪر آ اوهان جون پياريون پياريون ڳالهيون آهن اوهان جي پياري پياري چانهه ٺهي پئي اسان کي موڪلي ڏجان. وري توهان کي موڪلي جي اها ڏيهه ته مون کي نه وري اوهان کي چانهه موڪلي ڏيندي هجي. نه قرب ۽ محبت جي. هائو ٺيڪ. اسان پاڻ انهي آسري هجون ڪو ڏيندو هجي من توکي وري اسان ڏيندا هجون. مهربانيون مهربانيون مهر. خوش هجو وڏي مهرباني هجي وڏي مهرباني ڪٽلي ڀري تون به ڪو کڻي چوندي موڪليندو هجين ها سان دادا. هاڻي هي وري منهنجي آسري هجن. هو تون به کڻي ها چوندي هجين نه ها. هي ٺلهو ها پاڻ کان نه پڄندي هجي جيڪو ماڻهو کان ڪم نه ٿيندو هجي نه ها. ان جي ماڻهو ها نه ڪندو هجي حامي نه ڀريندو هجي. هلو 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 ادو الائي ڪاڏي ويو هجي فون ملائي موسم اڄ اهڙي لڳي پئي هجي پوء مينهوڳي پوء جهڙالي پوء اهو سڀ. تارن ۾ ٻين ۾ پاڻي پئجي ويو هجي يا ان جي ڪري اها فون به لين ئي ٿي پئي هجي. هلو هلو. سلام عليڪم رادو ڀاء. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. سيد معظم شاهه ميرپور بٺوري کان. هائو سائين سيد صاحب خوش هجو چڱا ڀلا هجو بٺورو ٺيڪ هجي. الحمدلله توهان جون دعائون لڳيون پيون آهن ۽ توهان کي مهراڻ ٽي وي جو 17 سالگرهه مبارڪ هجي. خير مبارڪ هجي اوهان ڏسندڙن کي به مبارڪ هجي اوهان جي ڪري ئي ته اهي 17 سال ڏاڍا سهڻا گذريا هجن سورهن خير جون اچو وري بٺوري ۽ توهان کي گهمايون ڪينجهر ڍنڍ گهمايون هاليجي گهمايون اچو ئي ڪونه ٿا. هائو اها دعوت ملندي هجي بار بار ته اها هاليجي ڍنڍ گهمندا هجون ڪينجهر به گهمندا هجون. مسي پلو اهو کائيندا هجون پر هاڻي ضرور ضرور هيء موسم هاڻي نڪرڻ جي موسم هيء هجي، موسم ڀلي هجي. جي جي ها بلڪل بلڪل ها منهنجو والد صاحب توهان کي فون ڪندو ڳالهائيندو رفيق شاهه بٺوري کان. سائين سائين جون اهي محبتون هجن اهو مان توهان جو نالو ٻڌي ڪري علائقي جو ٻڌي ڪري مون کي خوشي هجي ته سائين پاڻ فون ڪندو هجي اڄ اوهان فون ڪئي. محبتون آهن اهي. نه نه اهو سائين جون محبتون هجن سائين باقاعدي سائين فون ڪري دعوت ڏيندو هجي ته رامڻ ۽ راڌل ايندا هجو اسان وٽ. ايندا هجون ضرور. اچجو اچجو اسان وٽ بٺوري اچجو. بٺوري اسان. اڌي رات ته بٺوري مير صاحب ميلي ۾ به آئي آهي نه هتي. ها ته ضرور اسان گڏجي اچون پوء بٺورو يا سڄي سنڌ پنهنجي هجي ماڻهو گهمندو ڦرندو هجي. ها بلڪل بلڪل. وڏي محبتون هجن. محبت هجي. سڀني کي سڪ ڀريو سلام هجي محبتون هجن. اهي محبتون. صلاحون ته گهڻيون ملنديون هجن. هائو. دعوتون ته گهڻيون ملنديون هجن. هو. پر اڳيان رامڻ جي پير ۾ جيڪا آهي اهو نڀاڳ هجي. نڀاڳ هاڻي انهيء کي ڪا مان رات جو کڙيء کي ڏنڀيندي هجان ڪو نڪرندو هجي. نڀاڳ جي نوڙي بيٺي هجي پوء هاڻي آئون ڇا چوندو هجان. نه نوڙي وري ائين ڪيئن هجي جناني هجي مرد جي پٺان. ها سلام. مرد جيڪڏهن هلندو هجي ته جناني به ان سان گڏ. هلو. هلو اسلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. محمد عثمان چنا پريتم آباد کان. سائين ڀلي ڪري آجو خوش هجو چاڪ چڱا ڀلا محبتون. سڀ خير دعا آهي توهان خوش آهيو ادا. سڀ خير لڳو پيو هجي موسم ميگهه ملهار لڳي پئي هجي پوء اسان خوش ماروئڙا به خوش پوء اوهان پنهنجو ٻڌائيندا هجو. ها يار رم جھم هلي پئي صبح کان وٺي. بس اهو ٻه ٽي ڏينهن چيو هجي ته ڪلهه به ڪونه وسيو پاڙي ۾ وسي هجي هت وسي هجي اڄ شڪر ٿيو هجي چيو هجي ته رم جھم ٿيندي هجي. بابا ٿي هجي ڇا پر تمام گهڻو وسي ويو آ بس هاڻ چئون ٿا الله سائين معافي ڏي بند ڪري برسات. هائو. هائو. معنيٰ پوء اهو هڪ ڪري ڇڏيو هجيس ڪم سڄو. ها ها هڪ ڪري ڇڏيو هجي ڪٿي گهڻي ڪٿي ٿوري. اهو ڪلهه کان پوي يا ٽيون ڏينهن کان اهو بار بار پوندي هجي. ها اسان وٽ رات کان مطلب آهي يڪو هلي پئي. اڃا هلي. متان نه مڃيندا هجو پيو هجي ته ملڪ هڪ ڪيو هجئين. ها ادي بس الله رحم ڪري. پوء ڪيئن فصل بصل جي لاء بچاء جي لاء ڪيئن پوء اهو چوندا هجو ته مالڪ سائين رحم ڪري پر اهو مينهن پوڻ به ضروري هجي نه. ها مينهن به ضروري آ پر فصل کي نقصان آ، ڦٽي کي نقصان آ، ساري کي نقصان آ. هائو، پر هڪڙا وري چوندا هجن ته اهو پاڻي نه آيو هجي، سکر جا اهي دروازا نه ٺهيا هجن، سارين کي نسقان هجي، انهي جي ڪري ڀلا آيو به هجي پاڻي ته ڀلا مينهن وسيو هجي ڪٿي ته گهرج به هجي نه. ها، ڪٿي ته گهرج به هجي، ڪٿي ته نقصان به ٿيو آ. بس اهو سڀ مڙئي مالڪ کي معلوم هجي. ها ادا ٻيو اهو عرض آ. هائو ادا. ڪلهه توهان جو پروگرام ڏاڍو انجواء ڪيو پر ڪال ڪون لڳي. هائو. اهو ڪيڪ وارو ائٽم توهان جو مونکي ايڏو وڻيو ايڏو وڻيو ايڏو کليس توهان کي ڇا ٻڌايان. تون وري کلندو هجين. اسان پاڻ کلندا هجون ان ڳالهه تي. هيڏانهن هوڏانهن. پوء نه ته کلين ڇو ڀلا اهو ته ٻڌائيندو ته کلي ڪهڙي ڳالهه تان. کلان پيو انهي ڳالهه تي تون اڌي رات اسان کي ڪيڪ ڇو نه پيو ڏين. ڪيڪ مون چيو سڪاڻو وجهندو هجان آلو لڳو پيو هجي مون چيو ڳري نه ويندو هجي. بابا هو کڻي آيو سالگرهه جو ڪٽي تون اڌي کي کارائين ها تون هن کي ايڏو انتظار ڪرايو ڪيڏي مهل اندر کڻي وڃي ڪيڏي مهل ڪيئن. بس مون چيو ڪيڪ هجي ته پوء ڪيڪ کي پچائي رکندو هجان هي اهڙي هجي مون چيو متان اتي ئي کائي ويندي هجي مون چيو ٻه ٽي ڏينهن هتي سڪاڻو وجهانس اسان مارو ماڙهو آ نه زو اهي مون چيو ڪيڪ کي ائين مٿي ڇپر تي سڪاڻو وجهان پر هيء ڪيڏانهن ڇڏي جنڙي. مينهن وسندي ڪم ايندو. ها مون چيو مينهن ۾ ڪو جي جي. مبارڪون توهان کي ڏيون ها پر هاڻي ڪلهه ڪال لڳي ڪونه اڄ به توهان کي مبارڪون ڏيون ٿا ان سالگرهه جون. سائين خير مبارڪون سالگرهه معنيٰ اهو 17 سال ڪلهه ته اهو ٻن ٽن ڏينهن کان اهو يڪو سلسلو هلي سڄي سنڌ ڏيهه پرڏيهه اهو محبتن جو اظهار ٿيندو رهندو هجي. صحيح آ صحيح آ خوشي ٿي ڏاڍي اسان کي. نه خوشي اوهان کي. الله جي مهرباني ڪال لڳي وئي. نه نه اهي محبتون اوهان جون هجن اوهان ويهي ڏسندا هجو ۽ مهراڻ ٽي وي جي سالگرهه سمجهو اوهان سڀني ڏسندڙن جي سالگرهه هجي. ها مهراڻ ٽي وي جيڪو آ سو وادي مهراڻ جي جيڪو آ سو بهترين چينل آ. اهڙا پروگرام سڀ ڀلا آهن بهترين آهن. پوء اهو 17 سالگرهه تي ڀلا ڪهڙي اهڙي ڳالهه سوچي هجي ته ڪلهه جي لمبر ملي هان ته يار چوندو هجان جي منهنجي ڪال لڳندي هجي هان ته. ها اهي ئي ته مبارڪون توهان کي ڏيون ها، خوشي ٿي اسان کي، توهان جو پروگرام ڀلو هيو ۽ توهان جون ڪاوشون ڀليون هن، سڀ پروگرام بهترين هن. مون سمجهيو ته فون ان لاء ڪئي هجي ته اهو ڪيڪ نه کارايو هجي مائين ڪلهه. نه نه ڪيڪ ته اسان توهان ڏي تحفي ۾ موڪلي سگهون ٿا اهڙي ڳالهه ڪونهي، ڪيڪ جي ڳالهه ڪونهي. ها والله چوندو هجي ته يار ڪيڪ کڻي ڪمل اندر ڀڄندو هجي ڪڏهن هيڏانهن ڀڄندو هجي مون انهي جي ڪري مون چيو چوندو هجي ته ڪيڪ کي رکندو هجي ها ته کڻي ڪٽيندا هجون سان گڏجي هلو ٿا. اڌو ويو هجي. وڏي اسان ڪيڪ نه کاڌو هجي هتي هنب ڇنب ڪري هيئن هيئن ڪري ڪيڪ کڻي وٺجو ڀڳو هجي. ڪيڪ سان ظلم تو. کان ٻاهر. ڪيڪ سان تو ته ڪيو هجي کڻي هيئن هلي ڇا ميندي هجي. مان وري چوان ٿي هجي اسان وري اهي پنهنجا سنڌي ماڻهو جيڪي هجن ڪهڙو تون اصل رامڻ جي ميندي کنيو مون وري چيو هجي هتي کڻي ڪري پوء ڪندي هجان لاڏو بڻجي آيو ته اصل چپڙ ئي لهي ويو هجي ڪيڪ جو. تو وري سائين ان سان به واهه جي ڪئي هجي. ڪنهن سان؟ اهو جيڪو آيو هجي. ها ڇو ان سان؟ ڇا هجيس نالو؟ سودائي. او اهو. سمن سودائي. سو هاڻي وري هلندا هجون هڪڙي گيت ڏانهن چيو هجن فوزيا سومرو جو گيت سو جيڪس هيس اهو گيت هجي فوزيا سومرو جو ان کان پوء هجن خبرون. هجن سو خبرون به ڏسندا هجو ان کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان سهڻي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي ايئن ڪلام ۾ اصل ڪٿ ڪٿ گهما هجو ڏڀرو به کاڌو هجي موراکي به کاڌي هجي پلو به کاڌو هجي. ٻيڙي ۾ به چڙها هجون. ان سان ان ڪلام ۾ جيڪو هجي شاعر ايڏو ڪمال ڪيو هجي ته فطرت جا سڀ رنگ جيڪي مينهن هن مينهن سان سلهاڙيل هجن جڙيل هجن ته مينهن پوندو هجي ته ڪيئن خوشحالي ايندي هجي پاڻي سان ڪيتري خوشحالي ٿيندي هجي مهاڻا ڪيترا خوش ٿيندا هجن جڏهن درياء ۾ سنڌوء ۾ پاڻي ايندو هجي، هاري ناري ڪيترا خوش ٿيندا هجن، گاهه ڦٽندا هجن ته ماروئڙا جيڪي هجن اهي مال ڪاهي نڪري پوندا هجن. مال ڪاهي ويندا هجن، مال چرندو هجي، ماروئڙا خوش ٿيندا هجن ۽ مينهن جنهن ۾ وسي ته وري مهاڻي کان مڇي به اهڙي لڳي معنيٰ ان جي گهر ۾ روڄي اچي. ۽ جيڪو ڌرتيء مان جيڪو چيو هجي ته خوشبوء جي خوشبوء هٻڪار اٿندي هجي ته روح خوش ٿيندو هجي. ته پوء انهيء جي ڪري مٽي پنهنجيء جي خوشبوء اهڙي هجي. چيڪي مٽيء جي پوء وري اتي جيڪي تتر ٻوليندا هجن، مور، پکيا، تتر، پوء وڏا رنگ لڳا پيا هجن. مور جيڪو رقص ڪندا هجن، ان سان گڏوگڏ پوء ڪچي جي وري جيڪا ڳالهه ڪئي هجي شاعر سا ته واقعي ڪمال ڪئي هجيس ته اتي جا ماڻهو رهندڙ جيڪي هجن، درياء جي ڪنڌيء جا رهندڙ ماڻهو هجن، اتي ڏسندا هجو ته ٻيلا هجن، ليون هجن، لاڻا هجن، جيڪي به وڻ ٽڻ، اوطاقون، ڪچهريون، پکي پکڻ، مٽيء جو هڳاء، پوء مهاڻي جي خوشي، اهو سڀ هنن رنگن ۾. اهو سوچيندا هجو ته جيڪڏهن مينهن وسندو هجي، باغ بهاري ٿيندي هجي ته پکي پکڻ به خوش ٿيندو هجي ته پوء ماڻهو جيڪي هجن اهي پنهنجي پاڻ کي، پنهنجي روح کي خوش رکڻ کپندو هجي ۽ هر حال ۾ مالڪ سائين جو شڪر ادا ڪرڻ کپندو هجي ڪي مالڪ سائين جو ڏنو هجي شڪر هجي. پر هاڻي اهي سڀ رنگ ڪيئن اسان پسندا هجون ته اهو اهو ٻڌائيندي هجي. ڪيئن؟ اهي جيڪي سڀ ڳالهيون شاعريء ۾ هجن انهن جو سواد اسان ڪيئن وٺي سگهندا هجون؟ وٺندا هجون روح سان پنهنجي سان. ڪيئن وٺندا هجون؟ اهو جيڪو هاڻي ڪيو هجي نچيا هجون خوش ٿيا هجون جهومري فون ڪال وٺندو هجان پوء جواب ٻڌائيندو هجان جڏي جواب ڏيڻو هلو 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 ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء؟ اوهان لاڙڪاڻي کان ڳالهايو ٿا راڌا کان ڳالهائڻو آ بادري کان. ها ڀاء ادا ڇا حال هجي؟ مان باگڙي آهيان. ها ڀاء باگڙي هجي نالو پنهنجو ٻڌائيندو هجي نه. امان روي ڪمار روي ڪمار. روي ڪمار ماٽر ڇا حال هجي خوش هجين. خير خوشي دعايون. ها خير لڳو اوهان ڏي پيو هجي. سڀ خير هجي مالڪ جي ڪرپا هجي. هي ڪٿي لاڙ. اسان ڪرپا ڪرپا لڳي پئي آ مالڪ جي. ها ڪرپا هجي لاڙڪاڻي ۾ ڪهڙي جاڳهه ڪٿ رهندو هجين. بابا. لوري مالا لوري مالا. پوء ته پنهنجي ٻولي ۾ نه ڳالهائين اهو ڇا ڪرين پنهنجي ٻولي ۾ ڳالهائيندو هجين. ها ها. ساري برادري خوش هوت هو نا. ها ها ساري برادري خوش. ساري برادري کو سلام هوت هو. ها ها وعليڪم سلام راڌا تيري ڊرامو ديک رها هي. ها ديک روي ڪمار. ها ها. هون ڪري. اهو ڪارو ڪاروبار لاڙڪاڻي ۾ ڪرون. ڪهڙو ڪري هي ڪاروبار. ڪٻاڙي ڪٻاڙي ها. ڪٻاڙي ڪري ٻني ٻاري جو ڪم نه ڪرين. ٻني ٻارا نهين. ها ني ڪرين. معنيٰ فيشن ۾ هوت هو. وعليڪم ڀاء. ها هي جھڙو به گهر هو ۾ جھڙو. برادري هو جيوا هوت هو نه. هوت هو. اها برادري اسان جي جيڪا هوت هو فيشن ۾ هوت هو. مني ڪيا ها. تني ڪيا هوت هو. مني ڪيا تني ڪا هوت هو. ته مني خوشي هوي نه. تني هوت هو مني نه هوت هو. ڪاهي هوت هو. ساري باتين تو همري سمجھ نه آوت هو. ساري باتين مني سمجھ نه آوي. نه آوي هي ته همرا ڪا هوت هو. مني اکان کول وک ڪا نه آوي ڪا هوي. نه وک هوي. آوت هو. آوت هو. اکون کول مني وک نه ڏٺو هوت هو مني. ڏٺو نه هوي. هي آوت هون، جاوت هون، آوت جاوت هون، آوت هون، جاوت هون، ڪلام هون بس. ڪا بولت هون. ڪا ديک مني. ڪا ويک تون. ڪا ويک تون هي. ڪا حسن ويک تون، حسن ويک تون. نظر نه لاوي ها مني. نظر لاوت هون. هي ويک ها، نه ويکو هوي. مني نظر نه لاوي ها. ٿاري باتين. ها. سڻا مني هسي آوت. هسي آوي ها مني مسڪرا هوي. مسڪرا نه آوت. باتان سڻاوي نه. مني هي ويکي مني نظر نه لڳي ڪاهي ڪو ويکي. ها چپ هوت. هوت هو ته هاڻي هلندا هجون ڪهڙي ڪلام جي طرف هلندا هجون. هن ڪلام کي اوهان ڏسندا هجو ۽ باغ بهاري ٿيندي هجي ته ان کي احمد مغل جو آواز هجي ته منهنجي اڱڻ تي آيا، آيا ڏينهن خوشيء جا آيا. سو اهو ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. من آئون نه وکين. خوش ٿي. هاڻ رڳو ائين ڳائيندي هجين، مند موٽي آئي. نه پر هاڻي اهو ڪهڙو ايسڪن لڳايو هجي. مان پنهنجي ايسڪن ۾ بيٺو آهيان، اهو چوندي هجين. ڪهڙي ته مان فلم جي شوٽنگ بڻائيندي هجان، ڪهڙي مان ڊائريڪٽر هجان، هاڻ توکي مان چيو هجي ته پوز لڳائي بيهندو هجي تون سلطان هيئن ويهي ڪندي ٿيندو. هجين، رامڻ، راملا، مند موٽي آئي، منهنجا راڻا، منهنجا ڪوڏلا، انهيء ڪوڏلا. منهن تي اهو ڪوڏاڻا ڏيندي هجان. پوء؟ واهه ڙي واهه. واهه واهه ڙي واهه باقي مان مڙئي پنهنجي روح کي خوش ڪندي هجان، ماحول کي ٻڌائيندا هجون ته اهو معنيٰ ماحول ٿيندو هجي، مندون موٽنديون هجن ته ماڻهن جا روح به خوش ٿيندا هجن. وڏو انهي ۾ وزن هجي ها نه. اڳي اسان پڃري کڻندا هجون، هڪ، ٻه. متان منڍي ۾ نه ڦاسندو هجي. چار، هي پنج. ڇا هجي اهو؟ ڳاٽو ڀڃندو هجي. ڳاٽو هاڻ تنهنجو ڀڄندو هجي. عقل هجي اهو. عقل هجي، تون به ائين ڪندي هجيس ته ماڻهو. پاڻي جو ڪو ڍڪ پيئندي هجان. ماڻهو ڪو لاڏو ڳائيندو هجي، ڪو ڳالهه ڪندو هجي، ڪو مهاڙ، ڪو رامڻ شامڻ. سوهيل سنڌ ۾ جڏهن اسان جي سونهاري سنڌ ۾ مينهن وسندو هجي ته پوء ٿر ۾ ائين جهمڪ کلندا هجن، جهومر هڻندا هجن ۽ پوء ايڏي ته خوشي هجي، باغ بهاري اچي وڃي، مور ٽڙندا هجن. واهه واهه ائين ته تو جيڪو هجي ٽائر کنيو هجي ته هيٺ مٿي ساهه ٿيندو. ڇو؟ الائي مان پوء گهڻا دفعا کڻو هجي هن کي. پر ساهه هيٺ مٿي لڳو گهڻا دفعا کڻو هجي. مور به پيا ته هت جيڪو هجي هڻندا هجن پنهنجون ٻانهون تون ته هت ٽائر کنيو هجي. پوء مور اتي خوشي وارو جيڪو اظهار هجي اهو اهي ڪندا هجن. هاڻي راڌلف جيڪو پنهنجو هي مينهن وسندي جو اظهار ڪيو هجي اوهان سان نه اهو اوهان ڏٺو هجي يقينن اسان جون جيڪي ڀينريون هجن اڱڻن تي خوش هجن ۽ جيڪا اڳ ئي مون ڳالهه ڪئي هجي ته توهان ڏسندا هجو ته موسم ڪيئن هجي وڻ ٽڻ ڪيئن ڏسندا هجو ته ائين ساوڪ ئي ساوڪ انهن ۾ لڳي پئي هجي. جيئن ساوڪ ٿيندي هجي تيئن وري ماڻهن جي چهرن تي مرڪون اينديون هجن جهڙو منهن ماڻهو جو ائين ٻيو ٿي پوندو هجي، چهرو ٿي پوندو هجي، منهن مرڪي پوندو هجي، چهرو، چهرو ٿي پوندو هجي. ڪا ويکي. هاڻي وري ڪا ويکي. پوء هيئن ڪري هيئن اکون کڻي. نه ڪا ويک تون. ڪا ويک تون. ڪا ويکي. ٿارا حسن اتنا هوت هو. ها. ها همرا هوس اڙت هو. مني اکان ڦاڙ ڦاڙ ويکي نا. اکان ڦاڙ ڦاڙ ڪا ويک تون. هين ويکي نا ويکيو هوي. همرا ويکت هي. مني هين ويکي نا ويکيو. ڪراوت هو. اکان ڦاڙ ڦاڙ ڪا ويک تو. مني نا ويکيو هو. نا ويکيو هو. ڪا. مني نا ويکو هوي. ڪان ويک تون. هي مني ٿوٻڙا ٿني وني. ٿارا ٿو. هلو هلو. اسلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀا. ادا ڪراچي کان. ادا ڪراچي کان پنهنجو نالڙو ٻڌائيندا هجو ڪهڙي علائقي کان ڪراچي جي. ڪراچي نالو سڪندر. جي ادا. ناظم آباد. ناظم آباد کان ڏسندا ٻيو خير هجي ٺيڪ هجو. ٻيو خير خير آ تو خير. ها خير لکو جي جي. هلو ته ڪلاڪ گانا پيشاور مندر جو رام رانڌا رابطو ڪيون حال احوال وٺون. ها بلڪل ڀلو ڪيو هجي حال احوال لا فون به ڪئي هجي. ٻيو ته سڀ خير هجي ادا. مهرباني. وڏي مهرباني لک ٿورا هجي ڪراچي ويهي زاد ڪيو هجي اوهان زاد ڪندا هجو هي خوشي جي ڳالهه هجي هي Mehran T V programme Ramu Radha جا رنگ ڏسندا هجو. ڀلا ائين سمجهندا هجو اوهان جي پنهنجي گهر جا رنگ هجن. ها. نه اهو ڇا چوندو هجي. اهو ڇا چوندو هجي. ڇا چيو هجي. ڪي همرا ٿوٻڙا. ٿاري وڻي نه. ٿوٻڙا ويک تون. ها تو. ٿوٻڙا مطلب سمجهه تو. ٿوٻڙا سمجهه تو. آوي من سمجهه آوي. سمجهه آوي ٿوٻڙا ٿوٻڙا ڪهوتو. ڪاهي سڻاوي. ڪاهي سڻاوتو. سڻاوتو. نا سائين هووتو. نا سان هووتو. ويک هين ٿئي من ويک. ويک ويک تو ويک تو ويک تو. ٿارا نڪ ويک تو. ماري ساز سادي هووت هو نه ٿاري. ها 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 ۾ مطلب. هو ٽائيم نه وکاوي، من آج وکي. دماغ خراب هوتو. ها، خراب هوتو. خراب هوتو، صحيح هوتو. مارا دماغ هوي ريڊيو نه هوتو، خراب هوتو. ها، موبائل نه هوي، خراب هوتو. ها، مارا دماغ هوي، ٿاري دماغ نه هوي، ٿارا دماغ هوت ئي نه هو. پاڳل هوتو. ها. نه، پاڳل هوتو. ماري ڪا ويکي. ڪا ويکتا. اکان ڦاڙ ڦاڙ من ويکي. من ويکتا. ٿارا حسن هوتو، همرا دل جو هوتو، بس ائين ويکتا. ويکي ته، ها، ويکي. جاوتو، جاوتو ڪام ڪرتو. هلو. وعليڪم سلام هجي، ڪير ڪهڙي شهر کان؟ ادي ڇا حال هجي، خوش هجو، چڱيون ڀليون هجو. ها، سڀ خير لڳو پيو هجي، ڪيئن رنگ لڳندا هجن؟ موسم ته سٺي آ. هائو. الحمدلله خوش آهي، توهان ٻڌايو خوش آهيو ته؟ ها، زبردست توهان به موسم. ٺيڪ لڳا پيا هجو ادي. ها ادي مان بس ٺيڪ آهيان. گهر وارا سڀ ٺيڪ هجن؟ ها، سڀ ٺيڪ آهن. سڀني کي سلام ڏيندا هجو. جي. ها، جي. هلو. هلو، جي ادي. جي، ڪهڙو؟ ٺيڪ هجي، وڏي مهرباني هجي، اوهان سڀ ڏسندا به. آواز ۾ ٿورو گڙٻڙ لڳو پيو هجي. سو موسم اهڙي لڳي پئي هجي، ان جي ڪري اهي سڀ رنگ جيڪي هجن نه، سو پوء حال حال پهتو هجي، بس اها مهرباني هجي، اوهان ياد ڪندا هجو. شامل ٿيا هجو، توهان جي ڳالهه مهاڙ اسان تائين ٿي وئي هجي، اهي اوهان جا قرب هجن. پوء ۽ ظاهري ڳالهه هجي ته هي جيڪي رنگ هجن، اسان هتان اوهان کي اهي سڀ ڏيکاريندا هجون، ڳوٺ جا وڻ ٽڻ ڏيکاريندا هجون ته خوشحالي ڪيئن ايندي هجي مينهن اوڳيء سان، پر ها جنهن جا اجها جرڙا هجن، اجهو ڪمزور هجي، انهن جو پاڻ ئي غربت ۾ ڪمزور هجن ته انهن جي لاء اهي ڏکيائيون ضرور ٿينديون هجن، سو اجهو به ائين مضبوط رکندا هجو، تعليم به پنهنجن ٻارن کي مضبوط رکندا هجو، تڏهن ئي ڪو اوهان جو سگهارو جيڪو هجي زندگيء جو. ڳهو چڙهندو هجي، ڳهو چڙهندو هجي، باقي جيڪو هجي حال نه هجي ادا، حال نه هجي. سو هاڻي موڪلاڻيء جو ٽائيم هجي، سو ويندي اڄ ڪا ويندي. ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري ايندڙ هفتي نوان رنگ نيون ڳالهيون کڻي رامو ۽ راڌا اوهان جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجن. سو مهراڻ ٽي وي شاهه سچل ساميء جا جيڪي رنگ هجن، اهي مهراڻ ٽي وي تي اوهان کي ڏيکاري، انهيء ڪري 17 سالگرهه جون جيڪي خوشيون هجن، اهي به جاري ساري هجن. اڄ به ائين سمجهندا هجو رام راڌا انهن ئي خوشين ۾ رچيو پيو هجي. سو ويندي ويندي ساميء جي مان هڪڙو خوبصورت جيڪو ڪلام هجي، ساميء جي ٻولي هجي، اکڙين منجهه اوطاق، آهي يار عجيبن جي. اهو اوهان سڀني جي نانء ڪندا هجون. رام راڌا کي اجازت ڏيندا هجو، پنهنجو خيال رکندا هجو، دعائن ۾ ياد رکندا هجو. وري ايندڙ هفتي اوهان سان گڏ هجون. ها ويندي هجين هاڻي تون مني روٽلا کلاوين ها نه. ها.